السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح مون سان گڏ آهي مجاهد حسين سومرو هن جو آهي يوٽيوب چينل ان کي شيئر ڪيو لائڪ ڪيو فالو ڪيو دوستو هي ڪٿان آيو آ سر خيرپور کان خيرپور مان آيو آ ڪراچي ۽ ڪراچي پهريون دفعو آيو آ هي هتي باقاعده گم ٿي ويو آهي ۽ هن کي جيڪو آهي سو دوستن رستو ڏسيو هي اسان سان مليو آهي سهراب ڀاء آهي دبئي باقي مان هن سان ملي ويو آهيان هن جو يوٽيوب چينل آ ۽ دوست محنت ٿو ڪري پيو اسان سڀني کي درخواست ڪنداسين ته هن جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو شيئر ڪيو تاڪي هي نوجوان حوصلي وارو نوجوان آهي ٺاهيندو رهندو آهي ۽ مجاهد سومري سان هن جو چينل آهي ته هي جيڪو آهي سو تمام گهڻا فني ويڊيو ٺاهي چڪو آهي ۽ اڄ جيڪو آهي سوير سوير صبح صبح سان پهتو آهي ٻه ٽي ڏينهن ويچارو آيو اسان به ٻاهر هياسي شهر کان ۽ اڄ هن سان ملي آيا آهيون هي ويڊيو ٺاهيون ٿا پيا خاص ڪري هن جي لاء مجاهد جي لاء ته دوستن کي درخواست آ ته هن جي چينل کي ڏسو ۽ هن کي ويوز به ڏيو ۽ دوستن ۾ شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو جي هي اڳتي ارننگ ڪري سگهي ٺيڪ آ دوستو خوش هجي پهريون دفعو ڪنهن ٻڪري کي چمي ڏني آ سائين هو ماکي چپر آ سر بس ابا خوش هجو الله حياتي ڏيو ٻچو آهي ويچارو ڏاڍو شوق اٿس ابي کي چوا چينل کوليو اٿس ته هاڻي لوڙي ابي کي چوا وڏي محنت آهي ابي کي چوا واقعي سر ٻيو سال آ دادا ماڻهن تائين پهچڻ لاء الائي ڪهڙا روپ ڪرڻا پوندا آهن ابي کي چوا ته خوش هجو دوستو ته هن جي چينل کي ضرور سبسڪرائب ڪبو ڀلي ڀلي خوش هجو.